Bonjour tout le monde. Aujourd'hui, nous allons entamer la leçon de vocabulaire, درس تاع vocabulaire de la séquence 2. Dans cette leçon, في هذا الدرس راح نشوفوا ثلاث عناصر ولا ثلاث دروس. الدرس الأول ولا نقولوا زوج دروس. الأول فيه جزئين مترابطين، يعني الجزء الأول راح يكون le vocabulaire de l'argumentation، توجور المفردات الخاصة بالجدل. ولكن خطرة راح نتعلمو في لو فوكابولير دو لارغومونطاسيون حاجة اسمها لي بروسيدي ارغومونطاتيف. لي بروسيدي ارغومونطاتيف اللي هما وسائل اللي نستعملوهم في الحجاج تاعنا، وسائل توظف في الحجاج. هذه الوسائل او الاليات هذو راح نتعرفوا عليهم. من بين هذه الوسائل كانت آلية، هذيك الآلية تحتاج لنا الدرس الثاني اللي هو لي كونيكتور دي نيميراسيون. نبداو حنا بلي كونيكتور دي نيميراسيون اللي هو مراجعة لما درسناه من قبل في السنة الأولى متوسط والسنة الثانية متوسط. كنا قرنا لي كونيكتور دي نيميراسيون اللي سميناهم لي كونيكتور كرونولوجيك ولا لي كونيكتور دو كلاسمون. Première chose, il y a l'observe et en même temps c'est le retient. نشوفوا النص اللي كان في الصفحة 32 من الكتاب المدرسي يهضر على عنابة. نسطروا على بعض الكلمات اللي هما تو دابور في السطر الأول، ensuite في السطر الثاني، enfin في السطر الثالث. هذه الكلمات لو نلاحظوهم nous avons tout d'abord ensuite enfin. هاد les trois mots il exprime quoi؟ واش يبينوا لنا الترتيب. نقولوا الترتيب الزمني ولا الترتيب المنطقي. c'est le en français on dit le classement. Il exprime le classement. كي نقول tout d'abord معناتها في البداية، ensuite وبعدها، enfin في النهاية معناتها راني نرتب. أنا عندي un texte argumentatif, alors je dois classer quoi? C'est le classement des arguments. Classement des arguments. Si je suis dans un texte explicatif à visée informative bien sûr كما في السنة الأولى كنا شفنا les connecteurs d'énumération على واه pour classer les idées تاعنا ولا les explications تاعنا dans un texte explicatif. Dans un texte narratif en deuxième année كنتو شفتو النص السردي نوظفوا هذا باش نرتبو pour classer les événements الأحداث، باش نرتبو الأحداث. استعملنا les connecteurs d'énumération، les connecteurs سميتوهم chronologiques. هاد العام راح نتعرفوا ونعاودوا نتعرفوا عليهم نتذكروهم لي كونيكتور دينوميراسيون ولا لي كونيكتور كرونولوجيك ولا لي كونيكتور دو كلاسمون. هاد ثلاث اسماء هما نفسهم بور كلاسي لي زارغومون، باش نرتبوا لي زارغومون تاعنا. الان هاد لو كلاسمون تاع لي زارغومون يخضع لواش؟ يخضع للترتيب المنطقي. الترتيب المنطقي تاعي واش يقول؟ كيما في كي نستعملوهم لي كونيكتور هادو كيكونوا لوغر كرونولوجيك تاع لا كرونولوجي دي زيفينمون، الاحداث. في الاحداث يكون في ترتيب الاحداث نرتبهم على حساب اقدميه الاحداث. كيكون في لي زارغومون ماشي على حساب الاول هنايا واش يكون هو لو فابل، الاضعف. خي قلنا لي زارغومون رتبوهم دو بلو فابل او بلو فور، يعني من الأضعف للأقوى. يعني الارغيومون الأول نمد الأضعف ومن بعد نمد الأكثر منهم، بعد نمد الأقوى في الأخير اللي هو الحجة الداحضة ولا الحجة التي تقنع، استعملوها في الأخير. Alors هادو هما les connecteurs d'énumération. Alors les connecteurs d'énumération servent à classer les arguments d'une façon du plus faible au plus fort. Alors, on dit les connecteurs d'énumération soulignent les étapes du raisonnement en classant les arguments par ordre d'importance du moins important au plus important.
معناها لي كونيكتور دينوميراسيون هذو ادوات الربط ولا ادوات الاتساق souligne les étapes du raisonnement en classant les معناتها ينظموا لنا واش خطوات نتاع التفكير تاعنا ولا تاع الاقناع لو ريزونمون تاعنا تاع الخطره هذه ولا سي ارغومونتي سي كونفينكر الاقناع تاعنا خطوات تاع الاقناع بحيث يكلاسيو ولا يرتبوا لي زارغومون الحجج باغ اوردر دامبورطونس بترتيب حسب الاهميه بحيث نروحوا من دو موان امبورطون ولا دو بلو فابل من الأقل أهمية إلى الأكثر أهمية du moins important au plus important هذه هي vous pouvez l'écrire parce que هذه ما كانش dans la leçon. Alors maintenant فوتو هاد les connecteurs d'énumération كانوا اللي نديروهم pour introduire le premier argument كانوا نديروهم pour ajouter un autre argument اللي هي deuxième argument وكانت حتى pour insister كانت نزيد argument كانت pour insister en ajoutant un autre argument كانت pour conclure ou pour finir les arguments تاعنا pour introduire le dernier argument. On va les voir tous ensemble شو هما هذا les connecteurs. عندنا le premier argument نوظفو tout d'abord, en premier lieu, pour commencer, pour débuter, on peut dire aussi d'une part, au début. Pour ajouter un argument, il y a un deuxième argument, nous puis, ensuite, en second lieu, d'autre part, d'un autre côté, d'un côté, d'un autre côté, en plus, les deux plus. الآن pour insister باش نزيد insister ونزيد un autre argument اللي هو le troisième argument إذا ما كانش هو le dernier إذا كان le dernier تروح direct عند le dernier إذا كان un troisième تزيد insister هذا قد un troisième quatrième cinquième الشرط ما يكونش هو le dernier نقولوا d'autant plus que mieux encore bien plus mais encore mais aussi de reste d'ailleurs par ailleurs هذو كامل نقدروا نوظفوهم وتلقاهم في الدرس PDF. Et pour finir نستعملوا enfin en dernier lieu نقدروا نلقاو aussi pour terminer etc. هذا هما les connecteurs d'énumération ولازم تحفظوا قدر ممكن باش توظفوهم في التعبير ولا في la production écrite. Maintenant, نفوتو الجزء الثاني من الدرس واللي هو les connecteurs les procédés explicatifs. قلنا le vocabulaire de la vocabularisation هي المفردات الخاصة بالحوار. المفردات الخاصة بالحوار تنقسم وهنا كانوا بزاف حوايج حنا ذكرنا في الدرس الماضي تاع الوحدة الأولى ذكرنا le thème, la thèse, les arguments, les exemples, les connecteurs pour conclure. Cette fois-ci في هذه المرة في هذا الدرس راح نشوفوا les procédés argumentatifs واش هما الوسائل نتاع الحجاج. Alors les procédés argumentatifs, premier procédé argumentatif راح نتعرفوا عليه اللي هو la définition. La définition عرفناها اللي هي التعريف. La définition اللي هي تقابل تعريف c'est expliquer un mot par une phrase introduite par le présentatif c'est ou est. عندك un mot, excusez-moi, c'est définition, ça veut dire expliquer un mot يعني كلمة par quoi? Par une phrase, par une phrase يعني تشرح كلمة بجملة، تشرح كلمة بجملة. هذيك الجملة تكون تبتدئ اللي introduite معناتها تبدأ بماذا؟
bleu بسي ولا اي اس تي ولا سي نسميو هذا سي نسميو ان بريزونطاتيف pas le présentatif c'est bien اي اس تي هذا لو بريزونطاتيف نستعملوه في بدايه الجمله. هذه الجمله نسميوها اون ديفينيسيون معناتها شرح. كي الجمله تبدا بالسي ولا تبدا باي الفعل اي ولا بريزونطاتيف سي معناتها راك في اون ديفينيسيون تعريف. هذا بروميير procédé. Deuxième procédé qui est l'explication. Ou bien, oui, l'explication. L'explication اللي بمعناها الشرح هي الشرح. الشرح نتاعك انك تمد des informations exactes qui servent à rendre les choses plus claires. معناتها شيء الشرح explication معناتها نمد معلومات محددة معناتها بدقة. هذه des informations info exact معلومات محددة بدقة حول شيء ما من أجل ماذا؟ pour le rendre clair باش نردوه واضح. إذن هو إيضاح معنى شيء عن طريق إعطاء معلومات محددة ويعني دقيقة. مثلا نقولوا باغ اكزومبل في العلوم تقولوا مثلا الخبز يهضم. خبز يهضم. بس إذا بغيت تمد دي زيكسبليكاسيون شرح ولا نسميوها توضيح تقول يتعرض لهضم آلي هضم ميكانيكي. هذا التفصيل هذا التدقيق هذا هو l'explication. Troisième chose هي l'exemple ou l'illustration. نقولوا l'exemple ولا l'exemple ou l'illustration هي المثال ولا نقولوا التمثيل. التمثيل جاي من المثال قصدي يعني إعطاء مثال. C'est donner un exemple. Avec les exemples on va نشوفوا في الوحدة الثالثة كيفاه نديروا les exemples. إذا قلنا الإليستراسيون هي التمثيل ولا إعطاء مثال. راح نتعرفوا من بعد كيفاه نديروا الحاجة اللي جاية واللي هي عندنا après l'exemple ou l'illustration nous avons l'énumération اللي شفناها برك. l'énumération اللي هي alors l'énumération اللي هي انه نقولوا باللغة العربية l'énumération هي التعداد. التعداد هي l'énumération. هذا التعداد يكون التعداد تاعنا بواسطة دي كونيكتور بواسطة أدوات ربط. تعداد أدوات الربط. هذا التعداد يساعدنا باش ننسقو. يساعدنا من أجل ماذا؟ من أجل التنسيق. من أجل تنسيق النص تاعنا الحجاجي نستعملو التعداد ولا لينيميراسيون. التعداد تاعوه هنا عندنا فرد حاجة هنا نقدروا نعددوها واللي هي تعداد تعداد الحجج عفوا تعداد الحجج. تعداد الحجج يكون بلي كونيكتور دينيميراسيون اللي شفناهم من قبل اللي هما قلنا بور بريزونتي بور اجوتي بور انسيستي اي بور فين. هذه لينيميراسيون. هذو ساهلين وواضحين. هذي جو بونس هذي بروسيدي ساهلين عرفناهم من قبل. ديفينيسيون اكسبليكاسيون illustration. Excusez-moi. Alors قلنا هذا لي كونيكتور اللي راح نشوفوهم ولا لي بروسيدي جدد هما اولا عندنا لا غراداسيون. لا
La gradation هذه ça veut dire quoi? Ça veut dire c'est une évolution allant d'un état primaire vers un état meilleur. معناتها نقدر نقولوا التطور، وصف التطور، وصف تطور ولا تقدم شيء، ماشي التقدم التكنولوجي ولا التقدم بمعناه تاع الاقتصادي، لا هنا التطور ولا تقدم شيء، يعني حاجه هاك. مثلا نقول لك كان هنا مثال عندنا اللي هو مثلا الشعب الجزائري في الثوره، نقولوا معاناه، نقولوا سياسه استعماريه، نقولوا اضطهاد مثلا، معاناه، اضطهاد، نقولوا قتل، شرحوا باللغه العربيه، معاناه، اضطهاد، قتل. بعدها واش؟ تفكير. تفكير ماذا؟ تفكير الثوار ولا الشعب. تفكير الثوار بالثورة ولا الشعب بالثورة، بعدها تجي مرحلة الثورة اللي هي المقاومة، نقولوا لا لوت ولا المقاومة ولا الثورة، بعدها يجي الاستقلال، نقولوا أول حاجة احتلال. إذا هذا هو التطور، احتلال، بعدها معاناة، اضطهاد، قتل، تشهير بالقتلى، بعدها فكر الشعب في الثورة، بعدها قاوم وأعلن اندلاع الثورة وخاض فيها، بعدها استقل. هذا تطور. كي نوصف التطور في نص حجاجي من أجل الإقناع نسميوها une gradation. une gradation. هذا هو توضيح تاع معنى la gradation ولا procédé argumentatif gradation. En français نقولوا c'est l'évolution d'un état d'un état primaire vers un état meilleur، يعني من حالة ابتدائية إلى حالة نهائية أفضل. Maintenant عندنا البروسيدي الجاي اللي هو سميناه لا ديدكسيون. La déduction اللي هي tirer les résultats et les conséquences d'un état précis. نمدو الحلول ولا نقولوا النتائج نتاع واش؟ نتاع حالة معينة، نتاع ان ايتا بريسي. نتائج تاع حالة معينة، مثلا الحالة مثلا تنقول احتلال الشعب، يوم دابا في وحدة الثورة احتلال، نتائجها وصف النتائج مثلا نقول دي ميليي، معناتها آلاف، دي ميليي دو مور، آلاف الموتى. آلاف الموتى هي نتيجة الاحتلال، معناتها جي في كنوظفها، معناتها جي في اون ديدكسيون. راح نشوفوا مثال في لاكتيفيتي تاع لو ليفغ، هذه لا ديدكسيون. وعندنا حاجة اللي هي لا ريفوتاسيون. هنايا قدر هو يمدلك هنايا رابور دو كوز ولا رابور دو كونسيكونس، هذو بعد نشوفوهم. ديدكسيون هي قلنا نوصف نتائج تاع حالة معينة، مثلا حالة الاضطهاد إلى ماذا تؤدي؟ تؤدي إلى القتل وجرح الشعب مثلا في حالة الثورة. بعد لا ديدكسيون عندنا حاجة الأخرى اللي راح نعرفوها اللي هي لا ريفوتاسيون. هذو هما المهمين. عندنا énumération، explication, exemple ou illustration, définition, gradation, déduction, refutation. عندنا 7 لازم نعرفهم. La refutation جاية من الفعل نقولوا refuter ولا refuser اللي هي تقابل رفض. إذا رفض ماذا؟ رفض رأي. مثلا تمد رأي في وسط النص وتقول هذاك الرأي أنا راني ضده، مثلا نقول في وسط الحجة ولا في وسط شيء ودير tu vas refuser une idée ou une opinion. Une idée ou bien une opinion. S'opposer à une opinion ou une idée, ça veut dire la refuser. نقولوا la refuser نرفضوها ولا نكونوا ضدها. Opposer. هي la refutation. Alors on a réfutation, excusez-moi, réfutation, déduction, gradation, énumération, explication, exemple, illustration et عندنا la définition. هذوما les procédés explicatifs اللي راح نعرفوهم. عرفنا les procédés explicatifs، عرفنا les connecteurs d'énumération. Maintenant nous allons faire la pratique, التطبيق.
نطبقوا على فقط les procédés. نطبقوا على les procédés parce que les connecteurs d'énumération سهلين كيما ديك الفراغات مثلا الفراغات الاولى هو كاين الاول الثاني الثالث ولكن الفرق يكون في الثالث هذاك الثالث اذا كانت نهايه خلاص انتهى ندير اونفان اذا كان مازال مثلا نص ناقص نقدر ما نديرش اونفان وان جينيرالمون يقول لكم استخرج من النص ولا قادر يمد لك نص صغير ويقول لك املؤوا بالفراغات. نفوتوا الان براتيكو في لي بروسيدي اكسبليكاتيف ارغومونطاتيف اكسكوزي-moi اللي هما un peu c'est pas difficile mais تعرفوا فقط كيفاه تربيري وكيفاه تخرجوهم. نبداو عندنا اول ولا التمرين. نشوفوا التمرين الاخير في الكتاب المدرسي تاع الدرس page 33. La page 33 c'est l'activité 4, le procédé argumentatif utilisé dans chaque phrase. Une manifestation est un rassemblement de personnes qui défilent sur la voie publique pour réclamer leurs droits. Par exemple, manifestation du 11 décembre 1960. قال لك هي la manifestation اللي هي المظاهرات. قال لك la manifestation est واش تعمل EST. حنا قلنا كي نلقاو EST ولا نلقاو C واش نقولوا سي لا ديفينيسيون تعريف. ومدنا تعريف هنا باينه واضح التعريف تعرفوه كامل. لا ديفينيسيون تعريف. نشوفوا المثال الثاني. قال لك certains soutiennent encore aujourd'hui que la femme algérienne n'a pas joué un grand rôle durant la révolution. Je m'oppose à cette affirmation. قال لك كانوا ناس لحد الان يقولوا بلي المرأة الجزائرية لم يكن لها دور في الثورة. قال لك انا ضد هذا الرأي. واش دار هنا؟ رفض رأي. معناتها واش دار؟ c'est une réfutation. حاجة سهلة بعدها la lutte armée fut décidée car les droits des Algériens ont lentement été bafoués. معناتها المقاومة العسكرية ولا الرد العسكري تم تقريره لأن حقوق الجزائريين تم هضمها ولا تم التعدي على الحقوق الجزائريين. وبالتالي الحرب كانت نتيجة ماذا؟ كانت نتيجة التعدي على الحقوق. معناتها هنا واش درنا une déduction ولا نذكر نتائج. يعني سواء نقول لك نتيجة هذه هي ولا هذه حدث نتيجة هذا يعني نفس المتعاكسين. alors c'est la déduction. قلنا بلي أن الحرب كانت نتيجة تعدي على الحقوق. La dernière, à cause de la colonisation, le peuple a faim, il a soif, il dépérite, il lutte, il se révolte. هنا قلنا بلي واش دار. هنا هضرنا على واش؟ على تطور بلي الشعب جاء يعطش وبدا يقاوم ثم ثار على الاخر وفي النهايه ما كملوش هي الاستقلال. وبالتالي هنا واش درنا اون غراداسيون. هنا تقدر يمدلك في ليكزامان il peut te donner un passage يمدلك هكا جزء صغير جمله الجمله تاني يقول لك واش هو لو بروسيدي اللي كان فيها ولا يقول لك يستخرج من النص اون ديفينيسيون ريفوتاسيون لا ديدكسيون لا غراداسيون ولا هذوك اللي ذكرناهم من قبل. سي تري سامبل جو بونس. لي زوتر اكتيفيتي تلقاو الحل تاعهم dans le PDF dans la leçon. Même cette activité, si vous avez des questions, n'hésitez pas de les poser. On se voit dans la prochaine leçon de vocabulaire. اللي هي الدرس الثاني من vocabulaire. حنتعرفوا les verbes et les expressions d'opinion اللي هما أفعال وعبارات نتاع كيفاه نمد الرأي تاعي. Au revoir.